السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا بكم على قناة الجديد. لا تنسوا الاشتراك وتفعيل الجرس. عندك سؤال استفسار اتركه لنا أسفل هذا الفيديو في تعليق، وسوف نرد عليك إن شاء الله في أقرب وقت. أهلا وسهلا من جديد. موضوع اليوم وعنوان هذه الحلقة هو كيفاش تاكتيفي عرض 50 دينار جزائري اللي هي 5000 راك في شريحة موبيليس سما. OK، انت عندك موبيليس سما حاب تاكتيفي 5000، تبع معي. تقوم بالدخول إلى لوحة المفاتيح الخاصة بك، ثم كتابة هذا الرمز نجمة 600 dièse ثم الاتصال. بعدها تظهر لك هذه القائمة مباشرة. تقوم باختيار رقم 1 سما ماكس وتقوم بالضغط على كلمة إرسال. بعدما تضغط على كلمة إرسال تظهر لك هذه القائمة مرة أخرى. تقوم بالضغط أو كتابة رقم 0 ثم الضغط مرة أخرى على إرسال. تظهر لك مرة أخرى هذه القائمة. تضغط مرة أخرى على كلمة 0 ثم تضغط إرسال. وأخيرا خرج لك العرض تاع 50 دينار جزائري اللي هي 5000. تضغط على رقم 6 ثم تضغط على إرسال. هكذا مبروك عليك. وش في هذا العرض؟ فيه 50 دينار جزائري مع tout réseau، وفيه الهدرة مع موبيليس مجانا، وفيه 500 ميجا انترنت. هذا العرض صالح لمدة 24 ساعة. OK، إذا عندك سؤال استفسار اتركوا لنا أسفل هذا الفيديو في تعليق، والسلام عليكم.